this discussion that you had in your year two. So we'll provide you the case right on the day one, that is on Sunday, and you have to discuss the case like a classical PBL case discussion. And all the cases, all the four cases, you're going to discuss it online with your tutor, both opening as well as the closing session. So this is regarding the PPL. The cases are not much difficult and you'll have, you know, very easy cases. So apart from these four cases of prophetic medicine, we are all prophetic and complementary medicine, I beg your pardon. And then you'll have one EC session. This is not an EC session like what we used to have it in the mind and movement and nutrition and metabolism. This is the EC session for healthcare ethics and law. And Dr. Tasir, she already shared with you the guidance, the content for this EC session and healthcare ethics and law guide in the group. So you can go through that. So what you have to do is that you will have few lectures. You have already been provided with the schedule where you can see that you have few lectures regarding the prophetic medicine and healthcare ethics and law. Two main things are the PPL sessions that we are going to have for the prophetic medicine and one EC session for healthcare ethics and law. This is what you have to do. All the sessions are going to be online except your EC sessions that is going to be on Monday, and that will be for about 1 hour. So that is very important because this is based on your, you know, they are going to decide your assessment also. We have, you know, some kind of assessment for your the EC session. So I request you all to come and attend the EC session in the college itself. This is the only thing which you have to do in the college. So please, please come on time and attend the sessions, and we are there to support you. So now you can. So all of you can see my screen, right? Yes, we can see Dr. Abdurrahman's screen. Okay. So Dr. Abdurrahman, would you like to start the lecture? Okay. Can I start? Yeah, please start. طيب. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا ما علمتنا وزدنا علما. الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. حياكم الله جميعا وأهلا وسهلا ومرحبا بكم، ونسأل الله سبحانه وتعالى أنه ينفعنا وينفعكم جميعا بهذا العلم وبهذا الكورس وكل ما تعملوه في كلية الطب، ويكتب لكم الأجر والتوفيق والنجاح دائما، ويجعل التفوق دائما حليفكم كيفما وحيثما اتجهتم. كلنا نذكر أنفسنا بقول الله عز وجل، أعوذ بالله من الشيطان الرجيم، وفي أنفسكم أفلا تبصرون. الطب هو بلا شك مهنة إنسانية ودينية، وفيها تفكر في عظمة الخالق سبحانه وتعالى، والنبي عليه الصلاة والسلام اللي أرسله الله سبحانه وتعالى فغير به حياة البشرية كلها من جميع الاتجاهات في حوالي 20 سنة بعون المولى سبحانه وتعالى وتسديده وتوفيقه. كلكم تعرفوا الآية الكريمة، أعوذ بالله من الشيطان الرجيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. فجزء من حياة النبي عليه الصلاة والسلام كان فيه
تعليمات يعني تعتبر هي الآن أسس وقيم عظيمة في الطب الحديث. فإحنا لما نقول prophetic medicine على صاحبه الصلاة والسلام نقصد به the medical aspect of prophetic sunnah and all the related health advices, كل ما يتعلق بالطب في حياة النبي عليه الصلاة والسلام, سواء كان physical, therapeutic, mental, spiritual, الجوانب الروحية, السلوكية, behavioral, nutritional, ethical, حتى في حن يعني جوانب تتعلق بالpublic health اللي هو طبعا الطب زي ما تعرفوا ينقسم إلى عدة أقسام, ومفهوم الصحة مفهوم كبير جدا. فبالتالي كذلك الطب النبوي له جانب عظيم جدا ومشرق اللي هو preventive domain of medicine, بالإضافة إلى curative domain, وهو طبعا يحث على الريسيرش وعلى العلم وعلى الاكتشاف. طبعا مع مجيء الإسلام ونور القرآن والهداية بواسطة النبي عليه الصلاة والسلام المرسل من الله عز وجل, فألغى جميع الخرافات والخزعبلات والشعوذة والسحر والأشياء هذه كلها, وأرسخ ويعني خلينا نقول في الإسلام أسس المهنة. يعني في الدين الإسلامي لما النبي عليه الصلاة والسلام, كلكم تسمعوا بالحديث في مسند الإمام أحمد من حديث ابن أسامة من شريك عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله لم ينزل داء إلا أنزل له شفاء. لاحظوا الكلمة هذه: علمه من علمه وجهله من جهله. يفهم من الحديث والله تعالى أعلى وأعلم, دعوة للتداوي, دعوة للتعلم للبحث العلمي, طبعا إقرار بمهنة الطب, إقرار ب يعني وجود علاج فعال. فهذا يعطي باب أمل كمان, مو بس يعني دعوة للتداوي, أيضا مع وجود أمل سواء للطبيب أو للمريض. فالمريض ما ييأس, بالعكس يكون full of hope, وكذلك الطبيب دائما يكون يعني تشجيع وموتيفيشن انه دائما انا لازم ابحث واتعلم سواء في الأدوية او في الانترفينشنز او كل ما تعملوه الان كطلاب من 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 هذه اللحظة اللي بتدرسوا فيها الى ان تتخرجوا ان شاء الله, الى ان تاخذوا البوست جرادويت, بعد كذا السب سبيشاليتي, بعد كذا الكونتينوس, لا يقف العلم. كل هذا فيه طاعة للنبي عليه الصلاة والسلام, وكل هذا يعتبر prophetic medicine. الترجمة طبعا: there is no disease that Allah has created except that he also has created its treatment. يعني بعض التوجيهات اللي ناخذها من الحديث انه full of hope for the existence of effective treatment for all disease. هذه يعني implies اللي هي يعني تكون كما يقولون تتضمن ترسيخ أسس مهنة الطب. يعني دعوة النبي صلى الله عليه وسلم للتداوي هذه بلا شك تأسيس وترسيخ لقواعد ودعائم المهنة. فأنتم في مهنة شريفة وعظيمة حث عليها النبي عليه الصلاة والسلام بنص الحديث, فيها دعوة للأطباء زي ما اتفقنا انه تعلم, يلا روح اكتشف, ترى العلاج موجود, بس يبغاله ايش؟ يبغاله احنا نشمر ونجتهد ونتعلم. وبالتالي العلم الحديث اللي احنا ربنا سبحانه وتعالى كرمكم كل واحد المقعد اللي هو فيه يتمناه غيره من الالاف, هذه نعمة من الله عز وجل. فنكون مبسوطين وسعيدين بما نعمل, ونبحث دائما زي ما انتم ما شاء الله دائما بتبحثوا عن التفوق والدرجات. وفي حث للمريض, المريض إنه روح وتعالج. فهذا يعني من عظمة هذا الدين الإسلامي, إنه يأمر المريض أيضا إنه ما يستسلم للمرض ولا ييأس ولا يحبط, لا روح وأبحث والأمل موجود. وكذلك
معناها الإنسان كل ماله يبحث في الأحدث والأحدث وهكذا. طيب، وبالتالي هناك سؤال خطير جدا ومفصلي، هل البروفيتك ميديسن يتعارض مع الطب الحديث؟ نهائيا، أبدا، نيفر، بالعكس تماما. What we study or discover in modern medicine is the core، هو صميم الحقيقة دعوة وسلم وطاعته عليه أفضل الصلاة وأزكى التسليم. طيب، ما هي خصائص الطب النبوي؟ أول حاجة لازم كلنا رجاء ننتبه للنقطة هذه، اللي هو التنل فيو، ننتبه أن ما نكون ضيقين الأفق. الطب النبوي على صاحب الصلاة والسلام يشمل جميع الجوانب الصحية، الطب مفهومه العالمي الحديث، يعني حنشوف أنه في أحاديث تتعلق بصحة البيئة، صحة الجسم، كلكم تعرفوا المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف، الغذاء، حنشوف كيف أنه أحاديث كثيرة تتعلق بهذا الجانب، المايند سيت، لا تخاف ولا تحزن، ستريس مانجمنت، الرياضة، الهيلث كير، تمام؟ فلا يكون نظرة يعني ضيقة جدا أو يعني غير صحيحة. فيتعلق كذلك بالطب اللي هو ما يعرف بالبريفنتيف ميديسين، وهذه أي وزارة صحة في أي دولة هي لها الجانب الأكبر يسموه البريفنتيف ميديسين، والجانب الأقل هو الكيوريتيف العلاجي. هذه في يعني في أساسيات الطب الحديث. كذلك هو فيزيكال، سايكاتريك، لايف ستايل، إثيكال، بيهيفيرال، هنشوف أمثلة على كل هذا الكلام. من خصائص الطب العالمي أنه طب عالمي يحمي كل البشرية. طيب كيف؟ هاو؟ يعني إيش الدليل؟ موضوع الجلوبال هيلث عليه بعض مثلا أمثلة، اللي هو البريفنشن أوف أند كنترول أوف أوت بريك أند باندميكس. كلكم تعرفوا حديث الطاعون، الطاعون اللي حصل في أوروبا قديما سموه بلاك بليك، الطاعون الأسود، قتل حوالي 20 مليون، بينما طاعون الشام إذا سمعتوا فيه عمواس، طاعون عمواس، قتل أعداد قليلة وكان محصور فقط في الشام، لأن النبي صلى الله عليه وسلم كلهم تذكروا حديثه: إذا سمعتم بالطاعون بأرض فلا تدخلوها، وإذا وقع بأرض وأنتم بها فلا تخرجوا منها. طيب، أيامها لا في كان حدود ولا في، فاللي يبغى يدخل اللي يبغى يخرج، لكن النبي صلى الله عليه وسلم أعطاهم هذا الأمر وأعطاهم عليه مكافأة، إذا الإنسان توفي فله أجر الشهيد فيصبر، تمام، واللي خارج ما يدخل. فهذا يعني سبحان الله كان حفظ أرواح بشرية كثيرة. وكلكم سمعتوا بالكوفيد 19 وعشنا لا أعاده الله، كم حصد من أرواح، وكان في البداية أنه ما كان فيه تطبيق في الصين حرفي لهذا الحديث، ولو طبق من أول يوم ومن أول لحظة لكان يعني ما تجاوز ولا حتى مدينة، المدينة اللي هو فيها. هذا ترجمة الحديث والكارنتين، هذا كله أخذ يعني الحجر الصحي والأشياء هذه من هذا الحديث. طيب، إحنا عندنا في العلم الحديث الآن البورك هذا ميكسينج فيزل، يعمل جينيتيك ري أسورتمنت، يأخذ الفيروس من الطير ويأخذ الفيروس من الإنسان اللي هو الإنفلونزا فيروس، ويعمل لهم ميكسينج بدون ما يظهر عليه أعراض، ويرجع يرجعه للإنسان. أي إنسان؟ الإنسان اللي ما أطاع النبي عليه الصلاة والسلام، صار يبغى يسوي اللي هو الفارمينج والتربية وأكل الخنازير والأشياء هذه والاحتكاك والتعامل المباشر. فاتضح الآن في العلم الحديث، سابقا كانوا يقولوا أضرار أكل لحم الخنزير وكذا، الآن لا، اكتشفوا أنه ميكسينج فيزل، يعني يأخذ الفيروس حق الإنفلونزا من الإنسان بدون ما يظهر عليه أعراض، ويأخذه من الطير ويعمل له جينيتيك ريأسورتمنت، ويخرج فيروس توتالي نيو للإنسان اللي بيحتك فيه، وبعد كذا الإنسان ينقله ويصير منه بانديميك، وحصلت البانديميك هذه. طيب، هذا في البروفيتك ميديسين بروهيبتد، انه الانسان يقترب او يرعى او يعني ياكل لحم الخنزير او تربيته او الى اخره.
النبي عليه الصلاة والسلام حرم كل ذي ناب من السباع وكل ذي ظفر، يعني بالنسبة للطير، أو كما قال يعني عليه الصلاة والسلام. اكتشفوا الآن إنه في potential، يعني growing evidence، ما هو نهائي لكنه يعني إلى حد كبير صحيح، إنه السارس كوف 2 هذا اللي حصل إنه الريزرفوار حقه هو الخفاش أو البات، تمام؟ والبات له الناب وله السباع الاثنين. طبعا لا يخفى عليكم إنه في بعض يعني الأصناف من البشر الله يهديهم كانوا يحتكوا ويأكلوا هذه الأشياء. طيب بالنسبة للإثيكال بارت، الطب النبوي يعني من الأشياء الجميلة فيه أنه زي ما حتشوفوا إن شاء الله لاحقا، أنه ما يجبر، يعني يحترم حرية الإنسان واختياره، ما يجبره على العلاج. هذه ما يعرف بالأوتونومي حديثا. الإثيكس طبعا تقدير وتوقير المهنة من النبي عليه الصلاة والسلام، من تطبب ولم يعلم منه طب فهو ضامن، بمعنى أنه ما حد يشتغل في هذه المهنة على قولتهم عمال على بطال، لازم يكون عنده باك جراوند. وحاليا في الزمن هذا اللي هي أصبحت السيرتيفيكيت، واللي ما يعمل كذا فهو ضامن، يعني يتحمل المسؤولية والأشياء هذه. فالطب له شقين في كل العالم، شق وقائي وشق علاجي. الوقائي طبعا أكبر وأخطر بكثير من العلاجي، يعني مثلا التطعيمات اللي نعطيها في الأطفال، لو ما في تطعيمات للأطفال ما في مستشفى في العالم ممكن تتحمل الحالات اللي راح تجي من الانفكشنز الخطيرة اللي ممكن التطعيمات تعمل وقاية منها. فدائما الطب الوقائي هو الأبر هاند، فحنشوف إنه أكيد الوقاية خير من العلاج. لذلك في كثير من الأسس تبع الطب الوقائي وضعها النبي عليه الصلاة والسلام قبل 1400 سنة، وحنشوف إنها سبحان الله ونقارن بالCDC والWHO في الأيام الحديثة. مثلا موضوع اللي هو regulation of the يعني sexual life، قال الرسول صلى الله عليه وسلم لم تظهر الفاحشة في قوم قط حتى يعلنوا بها إلا فشى فيهم الطاعون والأوجاع التي لم تكن مضت في أسلافهم الذين مضوا. الآن الإحصائيات، الآن احنا خلينا نشوف أكثر حضارة في العالم وأحدث حاجة اللي هي الولايات المتحدة، حناخذها كيعني مقياس عالمي من أكثر الدول تقدما. مثلا واحد في كل 5 أشخاص مصاب بسيكشولي ترانسميتد انفكشن، نسبة عالية جدا، واحد بين كل 5. أوكي، حوالي 68 مليون هذا في 2018. تقريبا 2018 لحاله كان فيها 26 مليون. التكلفة حوالي يعني الكوست 16 مليار دولار. طيب ايش البريفنشن اللي هو الاب تو ديت 2022؟ الابستيننس والميوتشوال مونوغامي، امتناع او علاقه، لكن شوفوا تعريف العلاقه هذه طويل وشروطه كثيره، وان يكون طويله المدى، وكل شخص خالي من الامراض، وكل شخص مخلص للاخر بشكل كامل والى اخره. هذا ينطبق على الزواج الاسلامي اللي هو طبعا عندنا الطيبات للطيبين والطيبون للطيبات. فكذلك النبي عليه الصلاة والسلام ذكر موضوع الأبستنس والمنشو المنقنوي، ومذكور في القرآن أيضا، من استطاع منكم الباءة فليتزوج ومن لم يستطع فعليه بالصوم. هذه الصوم هذا ليفل أعلى من الأبستنس، يعني مو بس امتناع، وأيضا عشان الإنسان يرتاح نفسيا، وكذلك في ليفل أعلى اللي هو عشان برضو يكون في راحة نفسية، ما يكون الإنسان في عذاب مستمر يشوف زي ما في أوروبا الفتيات عاريات أمامه. لا، الإسلام ريح الطرفين بالحجاب وحافظ المرأة بأشياء كثيرة، ويعني دائما أنه معها محرم ومنع الخلوة وكذا. يعني الآن عالمياً، الآن في العصر الحديث عندنا 60 مليون HIV infections،
ومشكلتهم كلهم كما تعلمون يعني معظمهم asymptomatic يعني وربما حتى ما يدري عن نفسه. يعني مرض خطير زي هذا وفتاك وسايلنت وبيسوي ضغط كبير على المجتمع وإلى آخره، ضغط كبير على الرعاية الصحية الطبية. يوم واحد بس كانوا المشرفين عندنا في لما كنا بندرس في الخارج إنه one day بس يوقف الانتي فايرال ريبليكيشن ثيرابي أو اللي هي يسموها هارت هاي انتري ريترو فايرال ثيرابي حقت ال HIV، لو يوم واحد بس توقفت بيحصل ميوتيشن وبيحصل ريزيستنس. زي ما انتم عارفين انه كثير من الامراض هذه ما بيكون عليها اعراض واضحه او بتتاخر، فلذلك الترانسميشن افضل حاجه الوقايه. النبي صلى الله عليه وسلم حط لنا كذلك مبدا ان مراقبه الله عز وجل، يعني هذه كلها وسائل للحمايه من السكشوالي ترانسميتد انفكشنز. موضوع السكشوال انتركورس يكون during menstruation ممنوع في الإسلام، والعلم الحديث بيقول لك إنه هذا بيزود الريسك بشكل خطير جدا during menstruation. كلية طب أسنان متكاملة ممكن نرتاح من 90% من الأعباء تخف عليها في حال إنه الناس التزمت بالأورال هايجين. هذا كلام الطب الحديث، balanced oral microflora is maintained with proper oral hygiene. إحنا عندنا حديث لولا أن أشق على أمتي لأمرت بالسواك مع كل صلاة، يعني لو الواحد ينظف 5 مرات في اليوم إيش حيبقى من تسوس؟ إذا كان يعني أحدث التعليمات الطبية الحالية بتقول 2 و3 هذه، يعني إذا كان توب. الدينتال كيريس كلكم تعرفوا أو سمعتوا أنه المسؤول عنه البكتيريا. طبعا البكتيريا هذه مع الأكل الحديث والشوكليتس والأشياء هذه بتنشط البكتيريا أكثر وأكثر، وبالتالي يعني حتى الإنسان لما تخال الطعام على الطعام والأشياء هذه وما في عناية ولا اهتمام بالصحة. طيب الآن في مبدأ حنعطيكم إن شاء الله في سنة سادسة لما تتخرجوا دورة في مكافحة العدوى، أعلى ليفل الآن بيستخدموها في الجراحة وفي الانفيزيف بروسيجرز يسموها نون تاتش تكنيك. النون تاتش تكنيك يسموها ديرتي تو ديرتي وكلين تو كلين. كان عليه الصلاة والسلام لما يأكل التمر يأخذ التمر زي ما انتم شايفين ببطون الأصابع، تمام؟ ولكن لما يضع البذر بأبيه عليه الصلاة والسلام فيضعه في الدورسم اوف ذا fingers هنا، فعين المكان هذا للبذر والمكان هذا للتمر، يعني فيرجع يأخذ التمر عليه الصلاة والسلام، المكان هذا لا زال إيش؟ لا زال clean المفروض، فخصص المكان هذا للclean dates وخصص المكان هذا للبذر. أوكي؟ أكبر مسبب للتنويم في المستشفيات في الطب وفي العالم كله، أو من أكبر الأشياء اللي هي respiratory infection سواء للتنويم أو مراجعات أو غير البانديميكس والأشياء هذه. طيب الترانسميشن حقها كيف يحصل؟ كلكم تعرفوا أنها يا airborne يا droplet. البروفيتك ميديسين يعمل لي prevention of respiratory infections، والrespiratory infections ترى في بعضها خطيرة جدا، meningitis، الهيموفلس انفلونزا القاتلة في الأطفال وغيرها، والتيبركولوزيز مرض السل هذا اللي ما يتعالج إلا بعدة مضادات من 6 إلى 9 أشهر كحد أدنى، تمام؟ هذا واحد عنده سل يعطس كذا يعديله إذا كان في مكان مغلق 90% من الحاضرين إذا كان عنده أوبن بالموناري تي بي مثلا. طيب قبل 1400 سنة النبي صلى الله عليه وسلم كان إذا عطس غطى وجهه بيده أو بثوبه وغض بها صوته بيده أو بثوبه. طيب شوفوا هذه الصورة قبل 1400 سنة وشوفوا هذه الصورة الآن حقت CDC والWHO والمودرن ميديسين، هذه الصورة حقتهم، شوفوا الصورة تتكلم. يعني لو لم يكن عندنا في الطب النبوي إلا هذه الصورة لكفى بها معجزة. وغض بها صوته يعني أيضا يخفض صوته ويقفل السورس أوف إنفكشن. إيش تبغوا أحسن من كذا؟ جميع أنواع الريسبيراتوري انفكشنز أبسطها الإنفلونزا
اللي تطرح الإنسان أحيانا أسبوع وبعدها المينينجايتس وأخطرها السل والمرض التيوبركلوزيس هذا اللي علاجه من أصعب ما يمكن. كلكم تتذكروا الصورة هذه حقت رابعة ابتدائي ولا ثالثة ابتدائي، الاستنجاء والاستجمار، تمام؟ هذه في كتاب الفقه في الإسلام. هذه من الطب النبوي اللي هو يسموه البيهيفرال ميديسين في الطب الحديث. الطب الحديث كاتب هنا في اليو تي اي according to modern medicine you can often prevent UTI by practicing good personal hygiene. انا شخصيا كنت اثناء الدراسة في الخارج كانت البروفيسورة يعني اللي هو في الانفكشوس ديزيز تصيح من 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 هول العينات اللي بتجيهم يوميا لدرجة أنه صار في عندهم human error وأثرت على quality of the results ويوميا بشكل متكرر، وكان يعني السبب لأنه هناك ما عندهم الـ complete removal of remaining stool after defecation. ف الشيء اللي احنا نبغى نذكره أيضا موضوع الهاند washing. احنا عندنا في الإسلام كم مرة الهاند washing؟ أقل حاجة خمس مرات، أقل شيء خمس مرات حقة الوضوء، تمام؟ غير أنه إذا استيقظ أحدكم من نومه فلا يغمس يده في الإناء حتى يغسلها ثلاثا. تخيلوا الآن في الصحة العامة CDC بيقول، CDC هذا أكبر يعني مرجع صحي عالمي مقره الرئيسي في الولايات المتحدة، الريسيرشرز استيميت ذات انه لو كل انسان، هذا الكلام على المجتمع ما بنتكلم على الهاند ووشنج حق الاطباء في المستشفى، لا هذا البابليك هيلث، لو كل شخص روتين لي ووش ذير هاند 1 مليون ديث افري يير كود بي بريفنتد، مليون وفاه يعني سنويا ممكن وقايتها بس بروتين ووش فور افري ون في المجتمع. تخيلوا يا سادة يا كرام أن النبي صلى الله عليه وسلم متى أمر بهذا؟ قبل 1400 سنة لما الناس يعني أمر بغسل اليدين والناس يعني يادوب ملاقي موية للشرب. الآن هو عنوان لأي مجتمع متقدم، لأي دولة متقدمة في أوروبا مثلا، لأي مستشفى فاخر يقول لك إحنا we apply الهاند هيجين عندنا في المستشفى مثلا للأطباء، هو عنوان حضاري كبير. يعني تلاقوا احيانا الاماكن اللي يعني زي ما يقولوا الفايف ستارز وكذا يحط لك علامه الهاند ووشينج، فجاء بها النبي صلى الله عليه وسلم قبل 1400 سنه، هي فعلا بتحمي ما هي عبث. 1 مليون ديث افري يير، غير الفود بورن كذلك، غير انا ما ابغى يعني اخذ من وقتكم الكثير. فعندنا حديث ايضا مشرق يقول لك الطهور شطر الايمان، يعني نص الإيمان طهارة ونظافة واغتسال، عندنا الوضوء، عندنا الكلينينج after defecation، عندنا النيل كليبينج، pubic lice and shaving، الأماكن الحساسة، الشارب، النبي صلى الله عليه وسلم أمر ب يعني حفه والأخذ منه. وهنا طبعا عندنا النيزل كافيتي الآن وجدوا أنه هو السورس للستاف أوريس، فلو واحد بيشتغل في أكل الناس أو في الطب أو حتى بي يعني بيعمل أي مهنة، فممكن أنه يأثر يعني يصير هذا الشارب الكبير سورس للستاف أوريس، تمام؟ الوضوء اللي عندنا إيش بيفيد؟ هذه واحدة من الأشياء اللي طلعت في CDC هذا المودرن ميديسين، 50% of healthy people have staph aureus in their nose. عفوا بالنسبة للتراكوما، التراكوما هو البريفنتبل بلايندنس. تخيلوا انه كان بي هو سببه lack of facial hygiene. احنا عندنا نغسل وجهنا في اليوم كم مرة يا ابطال؟ 6 تقريبا، تمام. احنا كل وضوء السنة 3 مرات، تمام؟ فاحنا بنتوضى 5 مرات في اليوم، وكل مرة بنغسل وجهنا 3 مرات، 5 في 3 ب 15 مرة. الآن أنتم ممكن تستغربوا أنه استيميتد أنه في 41 مليون شخص حول العالم عنده أكتف تراكوما، وفي حوالي 10 مليون فيجوالي إمبيرد،
خلاص صار عندهم irreversible blindness بسبب التراخوما. التراخوما هذه سببها lack of facial hygiene، يعني احنا بس الوضوء هذا اللي بنتوضى فيه سبحان الله بيحمينا من ال... نشوفوا الاعداد. طيب البين وورم والاشياء هذه كلها ايضا اللي قلنا قبل شويه انه اذا استيقظ احدكم فلا يغمس يده في الاناء حتى يغسلها ثلاثا. طيب من الطب النبوي الوقائي كذلك حديث النبي صلى الله عليه وسلم ما ملأ آدمي وعاء شر من بطن بحسب ابن آدم أكلات يقبن صلبه، فإن كان لا محالة فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه. تخيلوا حسبوا الثلث هذا طلع 500 ملي. التايدل فوليوم حد يعرف منكم كم؟ إيش هو التايدل فوليوم؟ تايدل فوليوم أوف ذا لنك. أنتوا خلاص رايحين لفيس 2، مين شاطر في الفسيولوجي ولا ما انتم معانا يا شباب؟ النفس المتبقي في الرئه اللي ما يخرج، لا مو المتبقي، اللي يدخل ويخرج. اوكي فسبحان الله يعني هذا ان كان لا محاله، يعني اذا خلاص الواحد بياكل يعني الحد الاعلى انه فقط الثلث. طيب تعالوا شوفوا المايو كلينيك، هذه يعني يمكن التوب في اليونايتد ستيتس. خلاص المايو كلينيك تقول انه healthy eating is a cornerstone of healthy living with or without diabetes, but if you have diabetes you need to know how foods affect your blood sugar levels. It's not only the type of food you eat but also how much you eat and the combinations of food types you eat. تمام. في المايو كلينيك وفي المودرن والديفلوبد كانتريز الان الفيرست لاين اوف تريتمنت للمودريت مايلد تو مودريت دايابيتس اللي هو انه يعطوه حوالي 3 اشهر لايف ستايل، غير اكلك غير شربك ظبط نومك رياضه الى اخره. تمام. هل تعلموا او لا تعلموا انه الان هيئه التخصصات الصحيه هنا عندنا صار في حاجة اسمها Lifestyle Medicine، تخصص اسمه Lifestyle Medicine. بالتالي هذا يعني من عظمة التعليمات النبوية على صاحبه صلى الله عليه وسلم. الايزوليشن في الميديسن مبدأ مهم جدا موجود في الطب النبوي صلى الله عليه وسلم. لا يورد الممرض على المصح، فر من المجذوم فرارك من الأسد. فما يبدو الحقيقة معجز بالنسبة للطب النبوي هو التوافق الرهيب. يعني شوفوا الآن جبنا لكم أمثلة، مجرد أمثلة وهي ريليفنت لتخصصي أنا، أكيد في دكاترة في تخصصات أخرى عندهم أشياء كثيرة، إحنا بس لا يعني هذا لا يتسع المجال إلا لذكر أمثلة يعني حسب الوقت. يعني هذه أنا ما وجدت أنا في تخصصي. شوفوا كيف exact agreement، وريناكم CDC والبريفنتيف ميجرز حقته، وريناكم حديث النبي صلى الله عليه وسلم. لذلك لازم نكون فخورين ب يعني ديننا وبنبينا صلى الله عليه وسلم وبهذا الطب العظيم. وزي ما اتفقنا انه كلمه طب لا تعني فقط الطب العلاجي، الطب مفهومه اوسع، الصحه العامه مفهومها اوسع. والكلام هذا اللي جاء به النبي عليه الصلاه والسلام قبل ما يكون في كهرباء، قبل ما يكون في ميكروسكوب، قبل ما يكون في لابس، الناس كانت تستعبد المرأة وتبيعها كالمتاع، يأكل البشر يقتل بعضهم بعضا. تمام. فجاء بهذه التعليمات لنوع من البشر كان يعني فعلا النبي صلى الله عليه وسلم يعني كافح وجاهد وحتى أتاه اليقين، جزاه الله خير ما جزى نبيا عن أمته. فلذلك إحنا فخورين جدا بنبينا عليه الصلاة والسلام وبالطب النبوي. وزي ما اتفقنا انه يشمل ايضا جوانب اخرى، فمثلا المنتال اند سايكولوجيكال بروفيتك ميديسين، جزء كبير من الامراض النفسية لها علاقة بالكحول والدركس، هذا ممنوع في الطب النبوي. الطب النبوي يدعو الى التفاؤل دائما، القرآن دائما ولا تخافوا ولا تحزنوا. في حاجة اسمها ذبحوكم فيها الكوجنيتيف بيهيفيرال ثيرابي، اللي هي طبعا انه من ضمن يعني مفاهيمها انه انت مو بس سابقا كان يلا عالج اكتئاب عالج، لا بعدين قال لك لا انت شوف ايش المسببات. ف
مثلا موضوع ظن السوء. ظن السوء وجدوا أنه يترتب عليه أشياء كثيرة، يعني مثلا التشاؤم، الخوف، الأشياء هذه كلها. في القرآن: يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم. حديث: المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف. أنه الإنسان ما يقعد يندم ويحزن ويرجع للوراء، ولو أني فعلت كذا لكان كذا، لا خلاص قدر الله ما شاء فعله. دائما خليك متفائل وانظر للأمام. هذه تمنع كثير من الأمراض النفسية والاكتئاب. بريفنشن، احنا بنتكلم بريفنشن هنا. موضوع النوم المبكر والاستيقاظ المبكر وغاز الأوزون اللي موجود في الصباح والإميون سيستم والميلاتونين، كل هذا اكتشفوا العلم الحديث. طيب شوفوا، قارنوا يعني هذا المودرن ميديسن والويسترن ميديسن ايش بيقول. ليميت كحول، سليب ويل، ايت وايزلي، مانج ستريس، الكلام هذا كله تمام. كيف هذا كله الان يعني على قولتهم ما له ولا حتى يعني 100 سنة. وجدوا انه كثير من الجلطات اللي بتحصل التايمينج حقها بيكون ما بين 7 و8 الصبح. وجدوا انه صلاه الفجر تعمل انتربشن للسلو داون في البلد سيركوليشن، هذا لونج كوزد باي سليبينج فور لونج بيريودز اوف تايم. كذلك اليورينري ستيزز اللي بيؤدي الى سواء باك بريشر على الكدني او انفكشن، كل هذا بتقطعه صلاه الفجر، إضافة إلى التفاؤل والسبيرشوال كومفورت اللي بتعطيه، وهذا كله بيحسن المناعة وإلى آخره. فبالتالي البروفيتك ميديسن مفهومه كبير وشامل وواسع، يمنع كل ما يهدد الصحة. سواء يعني الآن اكتشفوا أشياء ما كانت موجودة في السابق اللي هي المخدرات مثلا والكوكايين وغيرها، كلها هذه بالقياس على أحاديث النبي صلى الله عليه وسلم كلها ممنوعة. فأي شيء يؤثر ويهدد الصحة، سواء الصحة العامة أو الصحة الخاصة، يعني الصحة العامة حتى صحة البيئة، لا يبول أحدكم في الماء الراكد الذي لا يجري، يحرم، أخذتها في رابع ابتدائي، يعني التبول أو الغائط في أماكن العامة اللي هي فيها مصالح للناس، ظل الأشجار وغير كذا وإلى آخره. فحتى الصحة العامة اللي هي جزء من preventive medicine اهتم بها الطب النبوي. طيب ماذا عن الطب العلاجي؟ اتفقنا إنه النبي عليه الصلاة والسلام فتح لنا الباب وأعطانا الدفعة أو التشجيع أو encouragement بقوله صلى الله عليه وسلم: ما أنزل الله من داء إلا وأنزل له شفاء. أعطانا بعض الأمثلة اللي كانت بالنسبة للطب العلاجي اللي كانت موجودة، أقر الأشياء الصحيحة وحثنا على الأشياء المفيدة، بس ما قال توقفوا عندها أبدا، بالعكس هي أعطانا حديث يدعونا إلى الاكتشاف المستمر والأمل بوجود علاج لكل الأمراض. خلاص طيب يا دكتور، الأمثلة هذه أعطانا فقط few examples من الطب العلاجي، أعطانا يعني تقريبا أسس كبيرة جدا انبنى عليها كثير من الطب الوقائي بالنسبة للبريفنتيف ميديسين. وبالنسبة للطب العلاجي أعطانا بعض الأمثلة الموجودة وأمرنا وشجعنا على البحث والتفتيش والعلم في الأدوية لكل الأمراض. طيب فبالتالي الأمثلة هذه إحنا إيش دورنا؟ نشوف إيش الأبحاث اللي صارت عليها. يعني مثلا الحبة السوداء هذه لو تدخلوا في البب من تلاقوا أكثر من 1000 بحث، وللأسف معظمها اللي عاملها غير مسلمين. وجدوا مثلا تكاد تتفق كثير من هذه الأبحاث على إنه الحبة السوداء تزود المناعة، وحنتكلم عنها في وقتها. الهوني ما حد يختلف عليه، أبحاث كثيرة خصوصا الآن ثورة العسل الجديد المانوكا هذا، وجدوا فيه المواد اللي هي فيها فعلا بروبرتيز أنتي كانسر، أنتي إنفلاماتوري، أنتي بكتيريال. الكامل ميلك وما فيه من أنتي كانسر وأنتي فايرال، حنوريكم بحث بعد شوية.
الأوليف أويل، كل مؤسسات الطب تتفق عليه، تمام. الحجامة الكل يتفق إنها تخفف الألم بدون سايد إفكت زي بعض الأدوية، تمر العجوة وهكذا. لكن أعداء الإسلام والمتربصين كل هذه الشمس الساطعة اللي تكلمنا عنها يدسوها ويضعوا المجهر على الكاميل يورين، وكأن وهذا طبعا من حقدهم. وإحنا هذا ما يعني الهدف من هذه المقدمة، عشان يكون عندكم أنتوا فعلا زي ما اتفقنا أنه يعني اللي هي الفيو الواسعة، ونبتعد عن التنل فيو الضيقة. خلاص، بالمناسبة حنجي نتكلم في وقته يعني الكاميل يورين، هذا وصف لناس كان عند وصف لهم الملك وليس فقط اليورين. وإن شئتم if you wish اشربوا أيضا من أبوالها، كان عندهم مال نيوتريشن رهيب جدا. اليورين طبعا استيرايل، والكاميل يورين ريتش بالبروتين كونتنت، تمام. فأمرهم بشرب ألبانها وإن شئتم من أبوها، كانت مخيرة في نقطة معينة لناس معينين كان عندهم سيفير مال نيوتريشن رهيب، تمام. فلا هم يسيبوا كل هذا ويركزوا فقط على هذه النقطة. وحتى العلماء أنا قرأت أنهم قالوا يحرم أنه الإنسان يأخذ هذا بدون إنديكيشن، يعني لازم يكون في إنديكيشن أنه الإنسان يأخذ. وصار في أبحاث من دكاترة كثر، وفي ناس في المستشفيات العريقة عندنا وفي التخصص وغيره وجدوا أنه في أنتي كانسر، وحنشوف الأبحاث هذه. فدوركم أنتوا تشوفوا الأبحاث اللي موجودة والإفيدنس اللي موجود بالنسبة لهذه الريميديز. Students are encouraged to look for related studies and present in closing session. تحطوها في الكلوزينج سيشن، الله يعطيكم العافية. خلاص، ما تيسر يعني، ما تيسر في كثير. أعطيكم مثال الكامل ميلك مثلا، عندنا الكرونيك هيباتيتس بي، وإذا تتذكروا لما شرحناكم في المحاضرة قلنا لكم الكرونيك هيباتيتس بي، البي تحديدا الأنتي فيرال حقه ما هو 100% إفكتيف بعكس الهيباتيتس سي. وبالتالي الصين سوت دراسة لا علاقة لها لا بالطب النبوي ولا بغيره، عشان هذول المرضى يساعدوهم، فوجدوا إنه الكامل ميلك influence الاميون ريسبونس للكرونيك هيباتيتس بي، ريجوليت الاكسبريشن اوف تي هيلبر 1 تي هيلبر 2 تايب سايتوكاينز اند كوركت ذا امبالانس اوف تي هيلبر 1 تي هيلبر 2 سايتوكاين نتورك which could strengthen the cellular immune response inhibit the replication of virus DNA and promote the recovery of the chronic hepatitis B patients. الكلام هذا من الصين، من مستشفى تقدروا تشوفوا الريفرنس انتوا على مهلكم، لا علاقة له لا بمسلم كتبه ولا هذا. يشهد للنبي عليه الصلاة والسلام ولا لا يا شباب؟ ها طلاب ويا طالبات، انتوا معانا ولا مشيتوا؟ ايوه يشهد. طيب، ونحن نشهد انه رسول الله صلى الله عليه وسلم. طيب، فبالتالي دائما نتذكر إنه الميديكال نوليدج جيند فروم ذا حديث تيتشينج ديدز هابيتس، هذا تعريف البروفيتك ميديسين، اجريمنتس كل ما أقر النبي صلى الله عليه وسلم، لايف سيتويشن، ذا بروفيت بيس بي ابون هيم اوبن ذا دورز، فتح لنا الابواب. ولا نقف عند هذه الاشياء، يعني هذه الريميديز بالنسبه للطب العلاجي، هذه الامثله فتح لنا النبي صلى الله عليه وسلم الباب، لكن ما حدنا فيها، بالعكس أمرنا بالانطلاق زي ما قلنا لكم في معنى وشرح الحديث النبوي الكريم. لأنه بالنسبة للطب العلاجي إحنا دورنا أنه نبحث ونكتشف أكثر وأكثر، يعني هذه لا تغطي every conceivable disease. The prophet peace be upon him enunciated a basic principle in medicine that for every disease there is a cure. هذا الكلام ambitious for us to look for remedies. إذن بالنسبة للطب العلاجي دورنا إحنا نشمر ونبحث ولا أحد يوقفنا. وأي شخص يقول غير كده فهذا
يعني غير فاهم لأمر النبي عليه الصلاة والسلام وجانبه الصواب. إحنا فهمنا وشرحنا للحديث أنه لابد أنه ننطلق ونكمل ونجتهد ونبحث ولا نقطع الأمل ولا نيأس. Our role in response to his promise of cure availability, كون النبي صلى الله عليه وسلم وعد أنه يوجد علاج لكل مرض، إذن هنا إحنا نسوي best efforts. وزي ما أنتم عارفين يعني على مدار التاريخ كل ما ولا يحطون شيء من علمه لما شاء، كل فترة بيكتشفوا شيء أحدث وأحدث. وكذلك دورنا أنه نشوف إيش بالنسبة للأمثلة حقة الطب العلاجي اللي أتى بها النبي صلى الله عليه وسلم، ونشوف إيش نبحث أكثر وأكثر في البينيفيتس حقتها. والنقطة الأخيرة المهمة إنه الكومباينيشن with modern medicine. الآن يعرف هذا الكلام بالإنتجريتيف ميديسن. أكتبوا في المايو كلينيك إيش الإنتجريتيف ميديسن. كثير من الأشياء الطب مثلا يوقف عندها، يعني واحد عنده كرونيك رينال فيلير، أوكي كرونيك رينال فيلير، المسكنات هنا أنتوا عارفين مثلا نان ستيرويد الأنتي إنفلاماتوري دراجز زي الفولترين والأيبوبروفين بتأثر على الرينال فانكشن. إيش أعمل له؟ هو أصلا قدو عنده قصور أو عنده مثلا ديتيريوريشن، فهنا محتاج بين كيلر سيف. تمام، فمثلا الحجامة ريليف بين without side effects. فأنا إيش اللي يمنع أنه أنا أدمج بين الاثنين؟ الآن كثير من الأشياء زي ما اتفقنا أنه بيرجعوا لما يعرف بالنيتشر، يقول لك العودة إلى الطبيعة والعودة إلى الكلام هذا كله. خلاص، مثلا كثير من الأطباء بيستخدموا العسل بالإضافة إلى الأدوية الحديثة، قالوا أنه وجدوا بيساعد كثير في الووند هيلينج. المانوكا هاني في أبحاث بتقول أنه أنتوا عارفين البكتيريا الآن أصبح في عندنا حاجة اسمها مالتي دراج ريزيستنت وكذا، فبعض المالتي دراج ريزيستنت جربوا أنه يضيفوا لاحظوا كلمة يضيفوا المانوكا هاني بالإضافة إلى الأنتيبيوتيك، فزاد الإفكاسي حق الأنتيبيوتيك. فالكومباينيشن هذا اللي هو الانتجريتيف ميديسين هذا هو أفضل شيء. هوني كان بي أديد إن ORS أورال ريهيدريشن ثيرابي حق سوليوشنز حقة الأطفال، محاليل الجفاف، برضو في أبحاث إنه يقول لك إضافوها للأطفال وجدوا إنه التحسن أسرع. الأوليف أويل اتفقنا إنه كل منظمات القلب بتتفق على صحته، وأي غذاء إذا كنتوا شفتوا صور أو شيء تلاقوا حاطين الأوليف أويل في رأس الصورة، هذا بيزود الـ HDL، هذا بالإضاءة يعني in combination مع dyslipidemia medications. أوكي، أنا هذا قصدي. الكامل ميلك مع الأنتي فيرالز في كرونيك هيباتاتس بي أند كانسر. النجيلا ساتيفا ترفع المناعة، فأعطيها للديابيتيك بيشنت مع الأدوية حقته، ما هو المانع؟ يعني أنا بوصف له الأدوية أقول له خذ لك كل يوم 7 حبات حبة سودة كذا تحسن مناعتك. واحد عنده أوبيسيتي، تمام، ما أعطي له بس الأدوية حقت الديابيتك والهايبرتنشن، لا أعطي له برضو اللايف ستايل اللي موجود في الطب النبوي على صاحب الصلاة والسلام، ثلث لطعامك وثلث لشرابك وثلث لنفسك. فبالتالي هذا هو البيربس أوف ذا كورس، إنه إحنا نفهم البينيفيتس حقة الطب النبوي كامل وليس فقط العلاجي، الإيفيدنس بيسز حقتها، الريميديز والبروسيجرز اللي كانت موجودة، كل ما جاء عن مسألة ما يتعلق بالصحة فهو من الطب النبوي، واستخدامها بالإضافة للإنتجريتيف ميديسين. طبعا هذه الاي ال اوز محتاجين نبحث ان ديبث في خصوصا انه احنا في المدينة المنورة قبة الإسلام ومأرز الإسلام، ونصحح مفهوم الطب النبوي من جهتين، انه لا يقتصر على العلاجي، انه واسع شمولي يشمل نواحي الصحة والطب كلها، وأنه كذلك
يعني يدعم وإنكوريج المودرن ميديسن وبقوة ويحثنا على البحث العلمي وعلى ما كل نعمله حاليا إحنا في طبنا الحالي، وأن نفرق ما بينه وما بين الخرافات والشعوذة والسرقات والكذب والدجل. كذلك يعني دورنا أن ننتبه ونحذر من أعداء الإسلام اللي يحاولوا تشويه هذه الشمس الساطعة ولن يستطيعوا. ماذا أرتل في ثناء النبي محمد والدهر أضحى في ثناه يردد أرسلت كوكب حكمة ودراية لينار فيك العالمون ويهتدوا ونهضت للإصلاح تحمل همة لا تنثني وعزيمة لا ترقد ونشرت بينهم حضاراتك التي كانت على كل الشعوب لها يد صلى الله عليه وسلم. وهذه يعني جانب بسيط من رسالة عظيمة جاء بها النبي صلى الله عليه وسلم غير بها بعون الله عز وجل وتأييده الكوكب كله، وجاء بشرائع يعني بشريعة متكاملة. فهذا جانب بسيط اللي هو الجانب الطبي. فإحنا حنكون معاكم إن شاء الله في هذا الكورس، حنرجع لطريقة البروبلم سولفينج اللي هي 7 جمب ستيبس، حنرجع للبي بي إل تمام. حتكونوا في البداية تأخذوا الكيس تقروها، بعدين identify any difficult words, define the problem زي ما انتم عارفين, list الفينومينه. بعد كذا بنعمل البرين ستورمينج، نشوف ايش المشكله ونعمل لها analysis، ايش possible explanations زي طريقتنا الاولى الهيستوري، بعدين present illness, any treatment, any medication, any management خلاص، ونشوف ايش الـ possible explanations. هل التريتمنت اللي مثلا اخذها البيشنت هذه في لها انتجريتيف اشياء اضافيه ممكن تساعد. اوكي الرينج explanations into tentative conclusion، كلكم تعرفوا الكونسبت ماب تعملوها، بعدين نعمل الاجنده. واتفقنا انه في الكلوزنج سيشن وي هاف please we have this will يعني give us the best mark، وان شاء الله دائما احنا معاكم في موضوع الماركس ان شاء الله بقوه. ويعني بفضل الله الطلاب دائما كان هذا الكورس يعني من اجمل الكورسات، وختام الفيز 1 ختامها مسك يعني، وبيكونوا كلهم الحمد لله متحمسين ومتشجعين ومبسوطين، واحنا ما بنقصر ابدا معاكم. وبالتالي نبغى منكم انه في الكلوزنج سيشن تدعموا ما تيسر، ان وجد ان لقيتوا اي دراسات عن البنفنت ايفيدنس بيسز ستاديز فور ذا كويستشنز اوكي اند فور ذا بنفيتس. طيب في عندنا الاسبوع المفتوح، طبعا زي ما انتم عارفين every Sunday بيكون الopening والclosing بيكون في Thursday، هذا البي بي ال cases تمام. في عندكم lectures two lectures and case review مع الدكتور صلاح. الدكتور صلاح حيكلمكم عن في lectures هذه عن therapeutic prophetic medicine اللي هو curative part. احنا كلمناكم عن preventive part، أعطيناكم أمثلة بسيطة احتفظوا فيها هذه المحاضرة وذاكروها. الدكتور صلاح هيكمل معاكم in the curative prophetic medicine. He is one of the best يعني introducers specialized في البيوكيمستري، فهذا من صميم تخصصه. He did a lot of research، عمل أبحاث كثيرة، وإن شاء الله هتستفيدوا وتفيدوا بهذا الشيء، عنده evidence basis. نتمنى يا شباب أنه الدكتور ما يعني أحد يزعله في الحضور أو في غيره تمام، لأنه إن شاء الله الفائدة في النهاية لكم دائما وأبدا. فتحضروا معاه، صدقوني الحضور حيسهل عليكم في الاختبار كثير، يعني ممكن من الحضور تلاقي نفسك فهمت 90% من المحاضرة. طيب بعدين في الاديشنال ريسورسز، هذه طبعا تنحط في الاي بلاتفورم.
بالنسبة للأسسمنت البروفيتك ميديسن عندنا 10% على البي بي ال، الأسايمنت عليه 30%، حنعطيكم الأسايمنت في وقته. الأوبن داي في مواضيع حنعطيها لكل جروب موضوع تتكلم عنه أيضا عليه 30%، وحنعطيكم التاريخ. الأوبن داي عادة بيكون يعني ليت قبل نهاية before the end of the course. وآخر حاجة الفاينل MCQ exam عليه 30%. دكتور سيد؟ يا دكتور عبد الرحمن. Yes, I am done. If you want to add something. Okay, thank you. Thank you very much, Dr. Abdul Rahman, for your nice presentation. You know, without any delay, I would like to ask Dr. Tasir to have something regarding healthcare ethics and law. Dr. Tasir, are you there?